اڌ سردي ڪنو واء لڳندو آ ته ڌپ جي ڪري ماڻهن جو نڪ ئي سڙي ويندو آ پر جاتي انا ۽ جذبات جو واء لڳندو آ نه اتي ماڻهو جو اندر سڙي ويندو آ. ادي گرمي تون حاجاڻي جي نئين شادي جي ڳالهه ٿي ڪرين نه؟ ها ادي انهي شادي ٿيڻ سان ادي نورل جي ننڊ ئي ڦٽي وئي آ. ڪهڙي مهل کٽ جي سراندي ۾ پيو آ ته ڪهڙي مهل پيرانديء ۾. ماڏڻ ۾ وات وجهي ڪاوڙ پئي ٿو روڪي. اها نورل پاڻ سان پاڻ ڪئي آ، ڇو ڇڏيائين حاجاڻي کي؟ جيڪڏهن هو مامي ڏي ڪاوڙجي هلي وئي هئي ته ڪهڙو حرج ٿي پيو؟ چار چڱا هيا، انهن کي وچ ۾ ويهاري فيصلو ڪرايون ها. پوء وڃي پنهنجي زال کي گهر وٺي اچي ها. ها ڀاڄائي، ان ۾ ته تون صحيح آهين. مان اڳ ۾ به صحيح هيس، هاڻي به صحيح آهيان. توهان جو ڀاء نورل بٺيء جو ڄاول الائي ڇا، جو رڳو وات مان ڄر پيو اڇلي. ڀاڄائي، ادي نورل جو بت گرم آ. ته پوء وڃي وٺي وڏي ٿرج ۾ سمهاري ڇڏيوس. ٿڌو ٿئي، باقي سڄو ڪم لهي ويو، هاڻي ڪجهه ڪونه ٿيندو. ادا، هاڻي اهو ڪنو ٻوٿ نه ڪر، پنهنجو پاڻ کي سنڀال، ٻوٿ کي هميشه سٺو ۽ خوش رکندو ڪر. مڙس ٿي مون ڏانهن ٿي چريو ٿئين ڇا؟ ها، معتبر ٿئين، ٿي به آئين. ها ادي، اها خبر پئي آ ته سڀ وڏيري جي اوطاق ۾ گڏ ٿيندا. ها ها، اتي سڱاوتي جون ڳالهيون ٿينديون. ۽ تنهنجا ڀائر ۽ تنهنجو اهو مامو حاجي لڪڻ کان سڱ گهرندا. ها ها، ڏي وٺ جي مٽي آ، ائين ته ٿيندو نه. ڀاڄائي، ائين ٿيو نه ته منهنجي ڀائرن جي مٿان ڀت ڪري پوندي. ڀت ڪرندي ته توهان جي ڀائرن کي ڪجهه ڪونه ٿيندو. ٻه ٽي ڏينهن سور ٿيندن، وقت گذرڻ سان اهو به سور لهي ويندن. نه ڀاڄائي نه، جيڪا ڪلهه منهنجي ڀاڄائي منهنجي ڀاء جي ڀر ۾ بيٺي، اها اڄ دشمن سان ٿيندي. تڪليف ته ٿيندي نه ۽ اها تڪليف نورل جي عزت ۽ غيرت جون ناليون وهائيندي. اهي ناليون حاجي لڪڻ ۽ حاجاڻي کي ته لوڙهي وجهنديون نه. پر اهو به ڳوٺ جي وڏيري جو فيصلو هوندو. حاجاڻي جي شادي لڪڻ سان ٿئي، جيڪو اسان سڀني کي مڃڻو پوندو. نه توهان ڪجهه ڪري سگهندؤ نه اسان ڪجهه ڪري سگهنداسين، ڇو جو اسان جي مردن وٽ اسان جو ڪو به مان ڪونهي ڪو. تنهن ڪري توهان چپ ڪري ويهي ڏسو ته ڇا ٿو ٿئي. ڇا وري ڇا ٿيندو؟ توهارو مامو اهو اترادي ته هاڻي اچي ويو هوندو. اجهو ڄاڻ اعلان ٿيو ته حاجڻ جو سڱ حاجي لڪڻ کي ٿا ڏيون. اڙي ٿانء تي برف جو ٽڪرو رکانء. سمجهين سڀ ٿي، پوء به ڪتي واري ڳاڙهي هاڻ ڪو مڙين ڪونه ٿي هان. ڪيترو زهر جو ڍڪ پيان هروڀرو ڪانه، جڏهن کان جيل جو آيو آهيان زهر جي ڍڪ جي مٿئون ڍڪ پيو ٿو پيان. اهو ته منهنجو جگر آ جو اڃا تائين جيئرو هان، ٻيو ڪو هجي هان ته هينئر تائين قبر ۾ هجئي هان، ايترو زهر پيتو. ۽ اها تنهنجي مهرباني ٿيندي. اهي تنهنجا ٿورا مان وقت تي ضرور لاهيندس. سمجهي؟ نه سمجهي؟ ڇا سمجهي؟ اصل ۾ ابتو سبتو ۽ حاجي لڪڻ پاڻ ۾ مٽي ڪرڻ ٿا چاهين. ۽ حاجي لڪڻ مون کي چئي ويو آ ته تون نورل کي چل وچ ۾ ٽنگ نه اڙائي. وڃي کڏ ۾ پون، انهن ۾ اسان جو ڇا؟ رڳو مون تي ۽ منهنجي ڀاء تي جيڪو هي ڳوٺ وارا يو يو پيا ٿا ڪن نه، ماڻهو جو اسان جو رت پي آهن. مون کي آئي نه جهجهڪي، وڏو گند ڪندو سان گوڏ ٻڌي. گند نه ڪجئه، خير سان اها مٽي ٿي وڃي، توهاري وڃايل عزت مان توکي واپس وٺرائي ڏيندس. مان ڪوشش ۾ لڳو پيان، بس ٿورو صبر ڪر. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.